ئارىمىزدا ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندىم بار. بىر سالام قىلىپ بېرىش ئۈچۈن ئۆزىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك ئۇستازلار، تەشكىلاتلارنىڭكى قىممەتلىك رەھبەرلىرى، ھەمشەھىرىلىرىم، ھەدىلىرىم، سىڭىللىرىم ۋە قىممەتلىك بالىلار، ھەممىڭلارنى ھۆرمەت بىلەن سالاملايمەن. بۈگۈن بۇ يەردە بۇنىڭدىن 35 يىل بۇرۇن شەرقىي تۈركىستاننىڭكى بارىن يېزىسىدا قولىغا قورال ئېلىپ، خىتاينىڭكى زۇلمىغا بويۇن ئەگمەيدىغانلىقىنى جاكارلىغان شۇ جەڭگىۋارلارنى، شۇ قەھرىمانلارنى ئەسلەپ ئولتۇرۇپتىمىز. بۇ يەردە بارىن دېگەن ۋاقتىمىزدا، بارىن بىزگە نېمىنى ئىپادە قىلىدۇ دېسەك، بىر، خىتاينىڭكى زۇلمىغا، مۇستەملىكىسىگە بويۇن ئەگمەيدىغان بىر روھنى. ئىككىنچىسى، زۇلۇمغا قارشى تۇرىدىغان بىر ئىرادىنى. ئۈچىنچىسى، بۇ زۇلۇمغا بويۇن ئەگمىگەن ۋە بۇنىڭغا قارشى تۇرۇش ئىرادىسى بىلەن بىرگە، ئۆزى قانچىلىك ئاجىز بولسىمۇ، دۈشمەن قانچىلىك كۈچلۈك بولسىمۇ، ئۆزىنىڭكى ئىپتىدائىي قوراللىرى بىلەن ئاشۇ كۈچلۈك دۈشمەنگە قارىتا جەڭ ئېلىپ بارالايدىغان بىر جەڭگىۋارلىقىنى ۋە قەھرىمانلىقىنى ئوتتۇرىغا قويغان بىر ۋەقە، بىر ئىنقىلاب. بارىن ئىنقىلابى دەيمىز. شۇنىڭ ئۈچۈن بارىن قەھرىمانلىرىنى ھەر ۋاقىت بىزنىڭكى يول كۆرسەتكۈچىمىز ۋە بىزنىڭكى روھىمىزنىڭ مەشئىلى دەپ قارايمىز بۇلارنى. ئەمدى ئالىمجان خوجىمىز ناھايىتى ياخشى دەپ ئۆتتى. بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بۈگۈنكى كۈنگە قانداق كېلىپ قالغانلىقى توغرىسىدا. ئەمدى 49-يىلى خىتاي بېسىپ كىردى. ۋەتەننىڭ ئىچىدىكى ئەھۋالنىڭ ھەممىسىنى دەپ ئۆتتى. مەن ۋەتەننىڭ سىرتىدىكى ئەھۋالنى قىسقىچىلا بىر نەچچە مىنۇت ئىچىدە ھەرقايسىڭلار بىلەن ئورتاقلاشماقچى. 1949-يىل خىتايلار بېسىپ كىرگەندىن كېيىن، بىر قىسىم بىزنىڭكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىدە ئاشۇ ۋاقتىدا، مەيلى گومىنداڭ ۋاقتىدا بولسۇن، ھۆكۈمەتتە يۇقىرى دەرىجىلىك مەرتىۋىدە ۋەزىپە ئالغان مەمەت ئىمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىن باشچىلىقىدىكى بىر تۈركۈم بىزنىڭكى مۇشۇ دىياسپورادىكى، چەت ئەلدىكى مۇجاھىدلىرىمىزنىڭكى پېشۋالىرى بولغان بۇ كىشىلەر چەت ئەلگە چىقتى. 1952-يىلى تۈركىيەگە بىرىنچى قېتىم 1850تىن ئارتۇق شەرقىي تۈركىستانلىقنى يەرلەشتۈرۈش رەسمىي 13 مارت 1952-يىلى باقانلار قۇرۇلىنىڭ قارارى بىلەن يەرلەشتۈرۈلگەن بولدى. 54-يىلى سەئۇدى ئەرەبىستاننىڭ تائىف شەھىرىدە بىرىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى چاقىرىلدى. بۇ قۇرۇلتايدا ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مەمەت ئىمىن بۇغرا بۇ ئىككىيلەنگە ئاشۇ يەردىكى خەلقىمىز ئىمزا قويۇپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارادا مۇشۇ ئىككىيلەننىڭكى قىلىدىغانلىقى توغرىسىدا ۋاكالەت بەردى بۇ ئىككىيلەنگە. بۇ ئىككىيلەن شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى دۇنيادىكى مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، ئىسلام دۆلەتلىرى بولسۇن، ھەر قايسى ئەللەردىكى پائالىيەتلىرىنى ئېلىپ باشلاشقا باشلىدى. 1960-يىلغا كەلگەن ۋاقتىدا زەيتىنبۇرنۇدا ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. شەرقىي تۈركىستان كۆچمەنلەر دەرنىكى قۇرۇلدى. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان نەشرىياتى، ئۇ ۋاقىتتا نەشرىيات بولۇپ قۇرۇلغان، كېيىن شەرقىي تۈركىستان ۋەقپى دەپ ئۆزگەرتىلىپ، 86-يىلى شەرقىي تۈركىستان ۋەقپى قۇرۇلدى. ئۇنىڭدىن كېيىن قەيسەرىدە دەرنەكلەر قۇرۇلۇشقا باشلىدى. ياۋروپادا 1990-يىلدىن باشلاپ دەرنەكلەر قۇرۇلدى. ۋە مۇشۇ شەكىلدە 80-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستانلىقلار چەت ئەلگە چىقىشقا باشلىدى. تۇغقان يوقلاش بىلەن ۋە ياكى تىجارەت بىلەن ۋە ياكى ھەر خىل سەۋەبلەر بىلەن. 2000-يىللارغا كەلگەن ۋاقتىدا يەنە بىر تۈركۈم يەنە چىقىشقا باشلىدى. 2010-يىلغا كەلگەن ۋاقتىدا يەنە بىر تۈركۈملەر ھەر خىل سەۋەبلەر بىلەن چەت ئەللەرگە چىقىشقا باشلىدۇق. ھازىر مەيلى ياۋروپادا بولسۇن، ئامېرىكىدا بولسۇن، تۈركىيەدە بولسۇن ۋە ياكى ئوتتۇرا شەرقتىكى باشقا دۆلەتلەردە بولسۇن، توپلاپ ئېيتساق، ئەڭ ئاز دېگەندە، ئالىمجان خوجىمىز 2-3 مىليونغا يېقىن دېگەندە، ئەڭ ئاز دېگەندە بىز 1 مىليونغا يېقىن ئۇيغۇر بار مۇشۇ چەت ئەلدە. بۇ 1 مىليون ئۇيغۇرنىڭكى ئىچىدە 1%، 1% ئادەم مۇشۇ ۋەتەن، مىللەتنىڭ ئىشىنى قىلىمەن دەپ ئۆزىنى ئاتىسا، 10 مىڭ ئادەم بولىدۇ. بىز مەيلى دۇنيانىڭ نېرىدە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، ئويلاپ باقايلى. بىز قانچىلىك ئادەم مۇشۇ ۋەتەن مىللەتنىڭ غېمىدا مېڭىۋاتىمىز، مۇشۇ يولدا ئۆزىمىزنى پىدا قىلىۋاتىمىز، ئۆزىمىزنىڭكى بايلىقىنى ياكى ئۆزىمىزنىڭ ۋاقتىنى، ئۆمرىنى، پىكرىنى مۇشۇ ئىش ئۈستىدە سەرپ قىلىۋاتىمىز. ھەممىمىز بىر ئويلىشىپ بېقىشقا تېگىشلىك بىر مەسىلىلەر بۇ. بىز بارغانسېرى بىرلىكىمىزنى كۈچەيتىۋاتامدۇق ياكى ئاجىزلاشتۇرۇۋاتامدۇق؟ بىزنىڭ ئارىمىزغا ھەر خىل پىتنە، ھەر خىل ھىيلە-مىكىر، سۇيىقەستلەرنى سوقۇش ئارقىلىق بىزنى ئاجىزلىتىشقا، بىزنى پارچىلاشقا، بىزنى بۆلۈشكە ئۇرۇنۇۋاتقان، تا 1996-يىلى خىتاينىڭكى ئېلان قىلغان يەتتىنچى نومۇرلۇق ھۆججىتىدە كەلگۈسىدە چەت ئەللەردىكى شەرقىي تۈركىستانلىقلارنى قانداق پارچىلاش، بۇلارنى قانداق بىر-بىرىگە چۈشۈرۈش، قانداق بىر-بىرىگە ئىشەنمەس قىلىش دېگەن سىياسىتىگە بىز ئاشۇنىڭغا ئوخشاش شەكىلدە ھازىر مېڭىپ كېتىۋاتىمىز. ھەممىمىز كاللىمىزنى بىراز سىلكىۋېتىپ، بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىمىز دەپ، بۇ مەسىلە ئۈستىدە كۆپرەك باش قاتۇرۇشىمىز كېرەك. بارىن شېھىتلىرىمىز ۋەتىنىگە بولغان، مىللىتىگە بولغان، دىنىغا بولغان بۇرچىنى ئادا قىلدى. بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ ئۆزىنى قۇتۇلدۇردى ئۇلار. بىز نېمە ئىش قىلىمىز؟ بىز قانداق قىلىمىز؟ كەلگۈسىدە نېمە ئىشلارنى قىلىمىز؟ بۇ ئىشلار ئۈستىدە ناھايىتى كۆپ باش قاتۇرۇشىمىز كېرەك. ئىنشائاللا، بۇ يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار، ئۇستازلىرىمىز بار. ئەمما شۇنى يەنە قايتا تەكىتلەپ قويۇشنى ناھايىتى زۆرۈر دەپ كۆردۈم. ھەر خىل پىتنە-پاساتلارغا، بىزنى پارچىلايدىغان ۋە قۇلىقىمىزغا پىسىلدايدىغان، بىر-بىرىمىزگە چۈشۈرۈشكە قۇلىقىمىزغا پىسىلدايدىغانلار ياخشى نىيەتلىك ئەمەس. بۇنىڭ ئارقىسىدا باشقا بىر مەقسەت بار دېگەننى ھەر ۋاقىت ئۇنتۇپ قالمايلى. ئىنشائاللا، ئاللا بىرلىك ۋە باراۋەرلىك نېسىپ قىلىپ، مۇشۇ چەت ئەلدىكى پۈتۈن جامائىتىمىز بىلەن، پۈتۈن خەلقىمىز بىلەن بىرلىكتە شۇ ۋەتىنىمىز ئۈچۈن، شۇ ۋەتىنىمىزدە ئازاب چېكىۋاتقان، زۇلۇمدا قالغان خەلقىمىز ئۈچۈن تېخىمۇ ياخشىراق ئىشلارنى قىلىپ بېرىشكە نېسىپ قىلسۇن دەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھەممىڭلارغا كۆپ رەھمەت.